السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله وسلم عليه وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد. ያሳለፍነው ደርሳችን ላይ አንዋዕ አልመዓሪፍን በቅደም ተከተል እየተመለከትን ነበር። أولا كنا قد ذكرنا أن أنواع المعارف 6 أشياء سدست معرفة كمعرفة አይነቶች ስድስቱን ጠቅሰናል። እነዛም ያስታውሰማን ነው በተርቲብ በቅደም ተከተላቸው ضمائر العلم اسمه لا إشارة أسماء الإشارة نعم لا شرط ما في شرط زيست له لا هم نناقروا سلا مبنية سايهون سلا معارف. الاسم ينقسم إلى نكرة ومعرفة والمعرفة محصورة وما عدا ذلك فهي نكرة. الضمائر العلم اسم الإشارة اسم موصول المعرف أو المحلى بآل المضاف إلى هذه المعارف 6 بترتيب نيتكسو بارك الله فيك. مجمرة ضمائر أعرفها الضمائر بلنا لي مجمرة ضمائر ثم العلم ثم اسم الإشارة ثم اسم موصول ثم المحلى بآل ثم ما أضيف إلى هذه المعارف. ترتيباتቸው ላይ ግን ما أضيف إلى هذه المعارف سنل ምንድነው አንድ ከዚህ ውስጥ استثناء የሚደረግ አለ يعني መጀመሪያ ضمير ከዛ ዓለም ብለናል لكن ما أضيف إلى الضمير بمنزلة العلم ግልጽና አይደለም ወደ ضمير የተጠጋ بمنزلة العلم ሩትባ ምንድነው ከضمير ዝቅ ይላል ማለት ነው ግልጽና አይደለም ከዚህ ቀጥሎ ያየነው ከማዕሪፍ በዝርዝር ተመልክተን የነበረው ضمير ነበር ضمير منه بارز ومنه مستتر بارز አለ مستتر አለ بارز ማለት ምን ማለት ነው نعم ما له سورة في النطق ما له سورة في النطق مثلا ضمائر كتابه إنه كتابها أعطيتك أكرمته أكرمته ولد أنا هو أنا نحن أنت أنت أنتما يمساسلت ليلة تقسيم ايتنال ليلة تقسيم ايتنال كضمير ليلة تقسيم منه مستتر ومنه بارز بلونال ليلة نعم كالسبشت الضمائر المتصلة والضمائر المنفصلة النزي ሁለቱ ቅስሞች የምንድናቸው متصلና منفصل ምን ነው ባሪዝ ነው ወይስ مستتر بارزا بتشار كل صنع العلم الضمائر البارزة تنقسم إلى مستتر وبارز متصل ومنفصل مالذ. أما الضمائر المتصلة فهي كم ضمائر الضمائر المتصلة
ከም ይሄ ትስዓ በሶስት ግሩፕ አስቀምጠነው ነበር። ይሄ በጣም ወሳኝ የሆነ ካስታወሳችሁት ሁልጊዜ የሚጠቅማችሁ ተርቲብ ነው። በዚህ መልኩ ያስቀመጠ ضمائر المتصلة 9 መሆናቸውን አሳልፈናል። በሶስት ግሩፕ አስቀምጠናቸዋል። አንደኛው ግሩፕ ምንድነው? ضمير رفع ونصب وجر ሶስቱም ቦታ ላይ محل ያለው ضمير ማለት في محل الرفع وفي محل النصب وفي محل الجر መሆን የሚችል ضمير አለ። የትኛው ነው? نا የሚለው ضمير ربنا إننا آمنا سنل ሶስቱም ቦታ ላይ አገኘ ነው አይደል? ربنا في محل ماذا؟ في محل الجر مضاف إليه. إننا في محل النصب اسمه إن. آمنا في محل الرفع من دنا فاعل كل سنة على فاعل. هي عندنا هنا ولتنيا جروب في محل النصب والجر. في محل النصب والجر ولتنيا جروب سنت ضمائر على زيست صوست من نعم ياء المتكلم كاف الخطاب نعم صوستنيا هاء الغائب نزي محل النصب ومحل الجر اللاج كل صنار لم من يلاجو محل الرفع لا يلن هاء الغائب ياء المتكلم كذلك كاف الخطاب من يلاجو محل الرفع يلاجو ضمائر النصب وضمائر الجر ناج ሶስተኛው ግሩፕ ضمائر الرفع فقط في محل الرفع ብቻ የሚሆኑ ስንት ضميሮችን አየን? 5 من تاء الفاعل نعم لا يا اما እዛች ጋር ጠቅሰናል። ያኡ ምን ልክ ነህ። ያኡ المخاطبه ትክክል ነህ። ያኡ المتكلم የቀደሙ ቦታ ነው። ያኡ المخاطبه ግን ሴትን መናናገርበት ሙፍረድ ሴትን ማለት ነው። ግልጽ ነው አይደለም? እክቱቢ ተከለሚ اجلسي ስንል ማለት ነው። ሁለት نعم الف التثنيه واو الجماعه نون النسوه ግልጽ ነው አይደለም? ከዚህ ውጭ ያሉት ሙንፈሲሎች ናቸው። ሙንፈሲሎች ደግሞ ስንት ናቸው? እነዚህም በዝርዝር ቁጥራቸውን አስቀምጠናል። ስንት ናቸው? አጠቃላይ 12 እና 12 24 ናቸው አይደል? ምንድነው? ضمائر الرفع አሉ وضمائر النصب አለ። ለሁለቱም 12 ግልጽ ነው አይደል? ضمائر الرفع ምን ናቸው? በተርቲባቸው የሚጠቅስልን أنا نحن أنت أنت أنتما أنتم أنتن هو هي هما هم هن እነዚህ ضمائر مرفوعة ናቸው። ግልጽ ነው አይደለም? ضمائر المنصوبة 12ቱን በተርቲብ إياي إيانا إياك إياكي إياكما إياكم إياكنا كذاس إياه مؤنثة إياها إياهما إياهم إياهن كل سنة رلم تزي ترتي نعم كذا علم النبر يجمرنا علم سيجمر لن ሸክሲና ጂንሲ እንዳለ ነግሮን ነበር። ሁለቱን በምሳሌ ልዩነታቸውንና የሚገናኙበትን ነገር የሚበይንልን ማን ነው? ዓለም ሸክሲ፣ ዓለም ጂንሲ። ዓለም ሸክሲና ዓለም ጂንሲ። ዓለም ሸክሲ ማለት
አንድን ነጥሎ ለአንድ ሰው ወይም ለአንድ ነገር ለእንስሳ ሊሆን ይችላል፣ ለቦታ ሊሆን ይችላል፣ አንድን ግለሰብ ወይም አንድን ነገር ብቻ የሚለይ ስም ከሆነ ዓለም ሸክሲ እንለዋለን። ዓለም ጂንሲ ፊ ጂንሲ ልክ እንደ እስሙ ጂንስ ነው፣ ነገር ግን ማዕሪፋ ነው። ልክ እንደ እስሙ ጂንስ ሆኖ እስሙ ጂንስ ለምሳሌ ኢንሳን ስንል አልኢንሳን እስሙ ጂንስ ነው፣ ለሁሉም ሰው የሚሆን ነው ሰው ማለት ግልጽ ነው አይደለም? አሰድ ስንል ለሁሉም የሚሆን ነው፣ እስም ጂንስ ነው። ግልጽ ነው አይደለም? ኡሳማ ስንል ግን ለአንበሳዎች የተሰጠ ምንድነው? ዓለም ጂንሲ ነው። ግልጽ ነው አይደለም? باعتبار المعنى አንድ ናቸው ሁለቱ። باعتبار المعنى ዓለም ሸክሲ ወዓለም ጂንሲ ሁለቱም ምንድናቸው? ስያኔ። ነገር ግን باعتبار اللفظ ዓለም ሸክሲ ምንድነው? ማዕሪፋ ነው። ዓለም ሸክሲ ማዕሪፋ ማነው? ሁለቱም ማዕሪፋ ናቸው። ዓለም ሸክሲም ማዕሪፋ ነው፣ ዓለም ጂንሲም ማዕሪፋ ነው። ነገር ግን ዓለም ጂንሲና እስሙ ጂንስ ምንድነው? ነኪራ ነው። ነዓም ዓለሙል ጂንስ ደግሞ ምንድነው? ማዕሪፋ። ግልጽ ነው አይደለ? በማዕሪፋ ሁክም استعمال እናደርገዋለን። كقمنبت انقطلنا. يقول المؤلف رحمه الله: وينقسم العلم أيضا إلى اسم وكنية ولقب. علم بسوست بليلا أقطع بسوست كفلا اسم كنية لقب. فالاسم كما مثلنا اسمنا صار لفنا زيد أسامة. زيد ምንድነው? ዓለም ሸክሲ ነው ጂንሲ? ዓለም ሸክሲ ነው። ኡሳማስ ዓለም ጂንሲ ነው። ሁለቱም እስም የሚለው ውስጥ ይገባሉ። ኩንያ ደግሞ ማሱዲረ ቢአቢን አው ኡሚን፣ አብ ወይም ኡም በሚል የተጀመረ ማንኛውም ስም ኩንያ ይባላል። አቡ ፉላን፣ ኡሙ ፉላን፣ አቡ ፉላና፣ ኡሙ ፉላና ኩንያ ይባላል። كأبي بكر وأم كلثوم وأبي الحارث للأسد وأم عرية للعقرب. حتى لا أسد كنيا له، لا أقرب كنيا له عربيا. ثالثا اللقب ما أشعر برفعة مسماه كزين العابدين أو براعته كبطة وأنف الناقة. لقب من لو دقمو የተሰያሚውን ከፍታ ወይም ዝቅታ የሚጠቁም ያኒ ሰውየውን ማሞካሻ ማዕረግ መስጫ ማለት ነው። ወይም ደግሞ ማናናቂያ ስም ማዋረጃ ስም ምን ይባላል? ለቀብ ይባላል። ዘይኑል ዓቢዲን፣ በጣ፣ አንፉ ናቃ የመሳሰሉት። ዑመሩል ፋሩቅ እንላለን። ለምሳሌ ዑመር እስም ነው። አልፋሩቅ ምንድነው? لقب. أبو حفص دقمو من دنا كنيان. أبو حفص كنيان. الفاروق لقبنا. عمر اسمنا ماله. أبو بكر الصديق من دنا كنيان اسم كنيان. أنا أعلم أن سويت شيء أبو بكر ميبالو ألو لا مثالي أبو بكر ميبالا لازيست أبو بكر ميبال أبو بكر لسوان من دناو سمناو أبو بكر ميلاو من دناو أصلنا يلكمكو أصله من دناو كنيان لكن صار اسما له بالغلبة علم بالغلبة ميبالا صار اسما له بالغلبة أبو بكر ميلاو بك عند اسم لسو تستو مالذ كل سنارة له قاعدة زتجامي نقرأ على من على وإذا اجتمع الاسم واللقب وجب تأخير اللقب في الأفصح. اسمنا لقب بتملكته ترتيب الله. كنيا ترتيب اللهم شجر اللهم كنيا يتم جاي تكاس شجر اللهم اسمنا لقب بتملكته جن من إلى عند لا يولد كتتكاسو
إذا اجتمع الاسم واللقب وجب تأخير اللقب في الأفصح لقبا ما زقيت فصيح يعني عمر الفاروق مالت الفاروق عمر سيهون عمر الفاروق كل صنار لم لقبا كسم ما زقيت مالت نحو جاء زيد زين العابدين ويكون اللقب تابعا للاسم في إعرابه إلا إذا كان مفردين فيجب إضافة الاسم إلى اللقب اسمنا لقب مفرد لهون يችላሉ ሁለቱም ሙረከብ ሊሆን ይችላሉ ሙረከብ ሲባል እዚህ ጋር የሚፈለገው ሙዳፍና ሙዳፍ ኢለይህ ማለት ነው እንሰና አይደለም ሙረከብ ሲባል የሚፈለገው ምንድነው ሙዳፍና ሙዳፍ ኢለይህ ሙፍረድ ሲባል ደግሞ ተቃራኒ ሙዳፍ ያልሆነ ሙፍረድ እንለዋለን ስለዚህ ስምና ለቀብ ሁለቱም ሙፍረድ ሊሆኑ ይችላሉ ሁለቱም ሙዳፍ ሊሆኑ ይችላሉ ወይ ደግሞ አንዱ ሙፍረድ አንዱ ሙዳፍ ሊሆን ይችላል ምን አለ ويكون اللقب تابعا للاسم في إعرابه لقب يا سمن إعرابنا مكتله يا سمن إعراب يكتله سمن لقب ሁለቱም ሙፍረድ ሊሆን ይችላል ለምሳሌ ዑመር اسم ነው ለቀቡ አልፋሩቅ ይሄ ሙፍረድ ሁለቱም ሙረከብ ሊሆኑ ይችላሉ ለምሳሌ አብዱላህ ስም ነው ዘይኑ العابدين زين العابدين ደግሞ ምንድነው ለቀብ اسم مركب ነው زين العابدين مركب يعني تركيبا اضافيا مركب اضافي ነው مركب ስንል ምንፈልገው مركب اضافي ነው ሁለቱም مركب ሊሆን ይችላል ወይ ደግሞ አንደኛው ምን ሊሆን ይችላል አንደኛው ሙፍረድ ሆኖ ማለትም ለምሳሌ اسم ሁለተኛው ምን ሊሆን ይችላል ሁለተኛው ማለትም ለቀብ ሙዳፍ ሊሆን ይችላል ሙረከብ ማለት ወይ ደግሞ የዚህ ተቃራኒ ማድረግ እንችላለን ምን ማድረግ እንችላለን ስሙን ሙረከብ ለቀቡን ለምሳሌ الفارق كم هذه الأوجه 4 ሁለቱም ሙፍረድ ሊሆን ይችላል ሁለቱም ሙረከብ ሊሆን ይችላሉ ወይ አንደኛው ሙፍረድ ሁለተኛው ሙረከብ ሊሆን ይችላል አንደኛው ሙፍረድ ሁለተኛው ሙረከብ ሊሆን ይችላል ግልጽ ነው አይደለም በዚህ ጊዜ ይሄንን እናዘግየውና ስለዚህ የነገረ ስለነዚህ ይሄንና ይሄን የሚመለከት ኢዕራብ ነገረ ወይ ሁለቱም ሙረከብ ወይ ደግሞ አንደኛው ሙፍረድ ሁለተኛው ሙረከብ ይሄም እዚህ ውስጥ ይገባል ሶስቱም እዚህ ውስጥ ይገባል ከዚህ ውጭ ያለው ማለት ነው የነዚህ ኢዕራብ ለቀብ እስምን እንዲከተል ማድረግ ነው ማለትም اسم مرفوع ከሆነ ለቀብም مرفوع ይሆናል ማለት ነው على البدليه اسم منصوب ከሆነ ለቀብም منصوب ይሆናል اسم مجرور ከሆነ
ለቀቡ መጅሩር ይሆናል ማለት ነው። مثلا جاء ካልኩኝ ፋዒሉ መርፉዕና ምን ይሆናል ማለት ነው? جاء عبد الله زين العابدين جاء فعلنا عبد فاعل مرفوع عبد مضاف الله مضاف إليه ሁለቱ ስም ላይ የሚሆን ለቀብ ላይ ያሉት ሁለቱ ላይ ኢዕራብ ስናደርግ የመጀመሪያውን ጁዝእ ብቻ ነው ኢዕራብ የምናደርገው ማለትም በዓሚል ከፊት ባለው ዓሚል እዚህ ላይ አثር የምናሳርፈው ሙፍረ የመጀመሪያው ሙዳፉ ላይ ብቻ ነው። ሁለተኛው ሁሉ ጊዜ ምንድነው ሁክሙ? ሙዳፉን ኢለይሂ መጅሩር ሙዳፉን ኢለይሂ መጅሩር ሁሉ ጊዜ አብዱ ሙዳፍ ነው። ስለዚህ አብዱላህ ሙዳፍ ኢለይሂ መጅሩር ዘይኑ ሙዳፍ ነው። አልዓቢዲን ምንድነው? ሙዳፍ ኢለይሂ መጅሩር علامة جره زتجا الكسران علامة جره زجا من دنو الياء كل سنة عدلم جاء ميلون بعامل النصب بعامل النصب بنك يرو من العلن مثالي سوستم قدام دالكو أشوا عند سلونة رأيت بعمل بك يرو من هنا نسبه هذا رأيت زيدا ما رأيت زيدا لك أبو من نار قالن زين العابدين هم سوستين يوم ميانو مثالي مررت بي عبد الله مررت بي عبدي مجرور هنا بحرف الباء بي عبدي الله الجزي مضاف إليه الفاروق لي من نار قالن هي لك مفرد هي لك مفرد يزي حكمنا يزي حكم لا بتشا أراد توجيه ينورا لهي تجري لهم إعراب لايقن زي تجا منفلقوا مفرد سيهون مركب تركيبا إضافيا سلازي هنا مسالك أيرنا زين العابدين مررت بعبد الله ماذا؟ زين العابدين زيني العابدين مجرور هنا المرض كل سنة لا إيه مجرور سيون إيه مجرور هنا إيه منصوب سيون إيه منصوب هنا إيه مرفوع سيون إيه مرفوع هنا إيه مرفوع هنا وعاملون عاملو الرفع نو مالتم فعل له فاعل إيه من دنو بدل إهم بدل نو إهم بدل البدل يتبع ماذا؟ المبدل في إعرابه بإعرابه مرفوع كونه بدل مرفوع نميهنا إيه نصب كونه بدلو نصب نميهنا إيه مجرور كونه بدلو من دن نميهنا مجرور نميهنا هذه متينو مضاف بميهنا ساعات مضاف بميهنا ساعات مفرد بميهن ساعات عمر الفاروق የሚለውን ብንወስድ ኪታባችን የሚነግረን አንድ ወጅህ ብቻ ነው ኪታባችን የሚነግረን አንድ ወጅህ ብቻ ነው እሱም ምንድነው ሁሉ ጊዜ ይሄንን መከተል አለበት ማለትም ይሄ ሙዳፍ ኢለይህ መሆን አለበት ኪታባችን የሚነግረን በዚህ መሰረት جاء عمر الفاروقي كلاتهم عمر مضاف الفاروق
ሙዳፍ ኢለይህ ማለት ነው። نعم إشكال ይህ ይቻላል ላይ ምንም ኺላፍ የለውም። ማይቻለው ወይም ኺላፍ ያለው ሁለተኛው በደል ላይ ነው። ግልጽ ነው አይደለም? ሁልጊዜ ይሄንን ኢትባዕ ማድረግ ይሄንን ሙዳፍ ኢለይህ ማድረግ جاء عمر الفاروقي رأيت ماذا عمر ماذا الفاروقي سلمت على من لبل سلمت على من لبل عمري لبل عمره አሁን ዑመረ ነው ማለት አላ ስላለ ማለት ግልጽ ነው አይደለም? አላ ሐርፉል ጀር ነው። ዑመር ምንድነው? መጅሩር ነው። اسم لا ينصرف يجر بماذا بالفتحه ስለዚህ ሰለምቱ አላ ዑመረ ነገር ግን ዑመረ ነበር አልፋሩቅ ሳስገባ ግን አሁን ምን እላለሁ? عمري لماذا هين كما اسقباتي بفيت على عمر نبر يالكوت الفاروق ساسقبا كن عمري يالك مضاف سلونه هي مضاف اليه في حال الاضافه وفي حال ان الاسم اذا حلي بال يجر الاسم الذي لا ينصرف بماذا؟ بالكسرة. إعراباتشو هي مرفوع نو جاء عبد الله فاعل كل سنة الله ይሄንንም አብዱላህ ብታረገው ችግር የለውም። ግን ምሳሌዎችን ለመለያየት ፈልጌ እዚች ጋር ኢዕራቡ ላይ ነው ትኩረት የምናደርገው። ኢዕራባቸው ጃአ አብዱ ፋኢል ነው አይደለም? ዘይኑ ምንድነው? በደል ነው። ረፍዕን የተከተለው። እዚህ ጋር ግን መረርቱ ቢአብዲ በሐርፉል ጀር ተደረገ ዘይኒ ነው የምንለው እዚች ጋር። ይሄንን ነው መለየት የፈለኩት። ግልጽ ነው አይደለም? ኢዕራባቸው ነው። ዞሮ ግን ሶስቱም እዚች ጋር የምናያቸው ምንድናቸው? የለቀብ አይነቶች እነዚህ ሶስቱ ምን አይነት ናቸው? ሙረከብ ናቸው። ሙረከብ ኢዳፊ ናቸው። ሙዳፍና ሙዳፍ ኢለይህ ሲሆን ይህ የመጀመሪያው ጁዝ ይሄንን ጁዝ ይከተላል ነው ዋናው ቁም ነገር ማለት ነው። في حال الرفع وفي حال النصب وفي حال الجر ግልጽ ነው አይደለም? እዚህ ጋር ስንመጣ ግን ምንድነው ያደረግነው? አልፋሩቂ የሚለውን ሁሉ ጊዜ ሙዳፍ ኢለይህ ኪታባችን ይሄን ብቻ ነው አማራጭ የሰጠን። ነገር ግን ወየጁዙ ማዳ ኢትባዑ ለቀቢ للاسم يجوز كمثل هذا ምን ማድረግ ትችላለህ? ጃአ ዑመሩ አልፋሩቁ በደል ማድረግ ትችላለህ። ግልጽ ነው አይደለም? ረአይቱ ዑመረ ማዳ አልፋሩቀ ትችላለህ። ሰለምቱ ዐላ ዑመረ ነው የምንለው እዚች ጋር ምክንያቱም ሙዳፍ ኢለይህ አይደለም የሚሆነው በደል ነው የሚሆነው። ሰለምቱ ዐላ ዑመረ አልፋሩቂ አሕሰንት ባረከላሁ ፊክ። ግልጽ ነው አይደለም? አልፋሩቂ ምክንያቱም ሰለምቱ ዐላ ካለን ዑመረ መጅሩር ነው بالفتحة الفاروقي قد مجرور بماذا؟ بالكسرة. كل سنة الله سلمت على ماذا؟ على عمر الفاروقي ميلا زيتشجا بإضافة من بإتباع تجريله يتبعنا إضافة زيتشجا أثر من اللي يندم بمندنا بزينه مالت إن شاء الله. كل سنة الله مضاف بميون ساعة كسر يونال
ኢትባዕ በምናደርግ ሰዓት ግን ምን ይሆናል? ይሄኛው ፈትሐ ይሆናል፣ ይሄኛው ከስራ ይሆናል። መፍሁም። ወደ ኪታባችን እንምጣ። ኪታባችን ምን ይላል? ኢዕራባቸውን በተመለከተ إذا اجتمع الاسم واللقب وجب تأخير اللقب في الأفصح قال ولا نحو جاء زيد زين العابدين ويكون اللقب بزي هنيتا ማለት በዚህ ሁኔታ لقب مركب إضافي በሚሆን ሰዓት تابعا للاسم في إعرابه የስምን ኢዕራብ ይከተላል على البدلية ማለት አሁን እንዳሳለፍ ነው ማለት إلا إذا كان مفردين ሁለቱም ሙፍረድ ከሆኑ ማለት ዑመር አልፋሩቅ ያልነው ምሳሌ ማለት ዑመር አልፋሩቅ እንደሚለው ሙፍረድ ከሆኑ ሁለቱም فيجب من إضافة الاسم إلى اللقب ዑመርን ሙዳፍ አልፋሩቂ ሙዳፍ ኢለይህ ማድረግ ዋጅብ ነው አለ። ነገር ግን ሌላ አማራጭ አለ። ግልጽ ነው አይደለም? ሌላ አማራጭ አሁን እንዳልኳችሁ ምንድነው? ኢዳፋ ብቻ ሳይሆን ኢትባዕም ይቻላል። ኢትባዕም ይቻላል። ምን ልትል ትችላለህ? ጃአ ዑመሩ አልፋሩቁ ረአይቱ ዑመረ አልፋሩቀ መረርቱ ቢዑመረ አልፋሩቂ። ግልጽ ነው አይደለም? بالإتباع على البدلية ማለት ሁለቱም ይቻላል። እዚህ ላይ ሁለቱም ይቻላል። ለቀቡ ሙረከብ በሚሆን ሰዓት ግን የሚቻለው ስንት ብቻ ነው? አንድ ነገር ብቻ ነው። አንድ ነገር ብቻ ነው። እሱም ምንድነው? ኢትባዕ ብቻ ነው። ምክንያቱም ሙዳፍና ሙዳፍ ኢለይህ ማድረግ አይቻልም። ግልጽ ነው አይደለም? ለቀቡ ራሱ ሙዳፍና ሙዳፍ ኢለይህ ነው። ከስም ጋር ሙዳፍና ሙዳፍ ኢለይህ ማድረግ አንችልም አይደለም? ግልጽ ነው አባባሌ? ይሄንን ሙዳፍ ኢለይህ ማድረግ እንችላለን እንዴ? አንችልም። ለዚህ ለራሱ ሙዳፍ ኢለይህ አለው አይደል? ስለዚህ ሙዳፍ ኢለይህ ስላለው እንደዚህ አይነቱ ሙረከብ በሚሆን ሰዓት አማራጩ አንድ ብቻ ነው። እሱም ምንድነው? በኢዕራብ ይህ ለቀብ ይሄንን መከተል ብቻ ነው። እዚች ጋር እንዳልነው ማለት ይሄ መርፉዕ ከሆነ ይሄንን መርፉዕ እናደርጋለን፣ ይሄ መንሱብ ከሆነ ይሄንን መንሱብ እናደርጋለን፣ ይሄ መጅሩር ከሆነ ይሄንን መጅሩር እናደርጋለን بالإتباع فقط ማለት ነው። لكن إذا كان مفردين كعمر الفاروق يجوز ماذا؟ الوجهان، الإتباع ماذا؟ والإضافة. كل سنة إتباع يتشالان إضافة ولتم يتشالان. نعم. كتاب يستكاكل كله مطولات لي ما استكاكل يتشال ما يتمرق أجد يتشالان. كل سنة لا ابن عقيل لي كترون دالي ما يتشالان لا عربوش ولتهم استعمال الرجال ولتهم يتشالان. كل سنة لا ولتهم يتشالان. عندهم بيتشانو ማድረግ የሚችለው የሚለው ኪታቡ የሰጠን ነገር ግን ማስተካከያ ኢስቲድራክ ኪታቡ ላይ የሚቻለው ሁለቱም ነው እንጂ አንዱ ብቻ አይደለም። ግልጽ ነው አይደል? ولا ترتيب بين الكنية والاسم ولا بين الكنية واللقب، يعني ترتيب ያለው ምን ላይ ብቻ ነው? بين الاسم واللقب ብቻ ነው ማለት ነው። وينقسم العلم ايضا الى مفرد ومركب ዓለም ሙፍረድና ሙረከብ ተብሎ ይከፈላል። አንደኛውን ተርኪብ እዚች ጋር አይተናል፣ ተርኪብ ኢዳፊ ማለት ነው። ነገር ግን ሁሉንም የተርኪብ አይነቶች እዚህ ጋር ሊጠቅስልን ፈልጎ ነው። ምን አለ? فالمفرد كزيد وهند ሙፍረድ የሚለው ቃል ማስታወሻ ተንቢህ፣ ሙፍረድ የሚለው ቃል እንዳገባቡ ትርጉም ይኖረዋል። ግልጽ ነው አይደለም? ሙፍረድ እዚህ ቦታ ላይ ማለይሰ ሙረከበን ማለት ነው። ግልጽ ነው አይደለም? ማለይሰ ሙረከበን ማለት ነው። ከዚህ በፊት ሙፍረድን አሳልፈናል። ለምሳሌ اسم مفرد يرفع بالضمة سنل زاغا ምን ማለት ነው? ሙፍረድ ማለት ማለይሰ ሙተነን ወላ መጅሙዕን ማለት ነው። ኸበር ላይ ኸበር ሙፍረድና ኸበር ጁምላ ይባላል። እሱ ጋር እንመጣበታለን። ሙናዳ ላይ እንደዛው ሙፍረድ ይባላል፣ ገይር ሙፍረድ አለ። እያንዳንዱ ቦታ ላይ ሙፍረድ የራሱ እስጢላህ አለው።
እዚህ ቦታ ላይ ሙፍረድ ስንል ኢስጢላሑ ሙተና ወይም ጀምዕ ያልሆነ ማለት ሳይሆን ምን ማለት ነው? ሙረከብ ያልሆነ ማለት ነው። ሙረከብን ስናውቅ ሙረከብ ያልሆነ ይገለጽልናል። ሙረከብ ምንድነው? ሰላሰቱ አቅሳም ሶስት አይነት። አንደኛ ሙረከቡን ኢዳፊ ሙዳፍና ሙዳፍ ኢለይህ ሁለት ስሞች ሙዳፍና ሙዳፍ ኢለይህ አንዱን ወደ አንዱ ስናስጠጋው ተርኪብ ኢዳፊ ይባላል። ከዓብድላህ ዓብድላህ ሁለት ስም እኮ ነው። ዓብድ አንድ ነው፣ አላህ ሁለተኛው። ዓብድ ሙዳፍ ነው፣ አላህ ሙዳፍ ኢለይህ። ወዓብዱ ረሕማን አለና ምን አለ? ወጀሚዑል ኩና ኩንያዎች በአጠቃላይም እዚህ ውስጥ የሚገቡ ናቸው። ግልጽ ነው አይደለም? አቡ በክሪን አቡ ሙዳፍ በክሪን ሙዳፍ ኢለይህ። ኡሙ በክሪን ኡሙ ሙዳፍ በክሪን ሙዳፍ ኢለይህ። አቡ አኢሸተ አቡ ሙዳፍ አኢሸተ ሙዳፍ ኢለይህ። ስለዚህ ምንድነው እዚህ ውስጥ የሚገባው? ተርኪብ ኢዳፊ ውስጥ ኩንያ እዚህ ውስጥ ይገባል ማለት ነው። አንደኛው ተርኪብ ኢዳፊ ነው። ሁለተኛው ሙረከቡን መስጂዩን ሙረከብ መስጂ ማለት ደግሞ ሁለት ስሞች እንደ አንድ ተቀላቅለው የሁለተኛው ስም ልክ እንደ ታኡ ተእኒስ እንደ ታኡ ተእኒስ ወይም እንደ ታኡል ፋዒል ተደርጎ የተቆጣ አንድ ላይ የተጨመደደ ማለት ነው። አንድ ላይ ተደርጓል። ከባዕለ በክ ባዕለ አንድ ነው፣ በክ አንድ ነው። ነገር ግን ባዕል ሙዳፍ በክ ሙዳፍ ኢለይህ አይደለም። ባዕልና በክ አንድ ስም ሆኗል። خلاص ባዕልና በክ ባዕል ለብቻ በክ ለብቻ የነበረው አሁን አንድ ላይ ሆነው ተዛምደው ኢምቲዛጅ አድርገው አንድ ስም ሆኗል። خلاص ስለዚህ ኢዕራብ የምናደርገው የመጨረሻው ባዕለ በክ ለምሳሌ ካፍን ነው። አብዱላህ ግን ሁለት ስም ነው፣ ሙዳፍና ሙዳፍ ኢለይህ። ኢዕራብ የምናደርገው አብዱ አላህንም ለብቻ ኢዕራባቸውን ምሳሌ እናመጣለን። እዚህ ጋር ሐድረመውት እንደዛው፣ ሲበወይህ እንደዛው። እነዚህ ተርኪብ መስጂ ይባላል። ሁለት ስሞች አንድ ላይ የተቀላቀሉ ከሆነ ተርኪብ መስጂ ይባላል። ሶስተኛው ተርኪብ ሙረከቡን ኢስናዲዩን ሙረከብ ኢስናዲ ፊዕልና ፋዒል ወይም ሙብተዳና ኸበር ለአንድ ነገር ስም ተደርጎ ስንገለገለው ፊዕልና ፋዒል። ቃመ ዘይዱን የሚለውን ለአንተ ስም ባደርገው ቃመ ዘይዱን ምን እላለሁ? ጃአ ቃመ ዘይዱን፣ ረአይቱ ቃመ ዘይዱን፣ መረርቱ ቢቃመ ዘይዱን። ግልጽ ነው አይደለም? ቃመ ዘይዱን ስም ነው። خلاص ሁለት። ከበረቀ ነሕሩሁ በረቀ ነሕሩሁ በረቀ ፊዕል ነሕሩ ፋዒል ሁለቱ አንድ ላይ ምን ተደረጉ? ለአንድ ነገር ስም ተደረጉ ማለት ነው። ስም ተደረጉ። ሻበ ቀርናሃ ሻበ ፊዕል ነው። ቀርናሃ ፋዒል መፍዑል ሶስት ከሊማዎች ናቸው። አንድ ላይ ለአንዲት ሴት ስም አደረጉት። ሻበ ቀርናሃ። ኢዕራባቸው እንዴት ነው? ተምሰሑ ኢዕራባቸው የሶስቱም ይለያያል። የሶስቱም የተለያየ ኢዕራብ ነው ያለው። ተርኪብ ኢዳፊ ከሆነ ችግር የለውም። የመጀመሪያውን በመጀመሪያው ዓሚል ኢዕራብ እናደርጓለን። የሁለተኛውን ደግሞ ሁልጊዜ ሙዳፍ ኢለይህ መጅሩር ነው። አለቀ። ሁልጊዜ ሙዳፍ ኢለይህ መጅሩር። ሙረከብ መስጂ ደግሞ ገይር መክቱም ቢወይህ በወይህ ከመጨረሻ ወይህ ከሆኑት ውጭ ያሉ ስሞች ምንድን ናቸው? መልሱልኝ እናንተ። አልስሙ ለዚ ላ የንሰሪፍ ናቸው። እስሙ ላ የንሰሪፍ ደግሞ ኢዕራባቸውን አውቀናል አይደለ? ምንድነው? ረፍዕ ነስብ ጀር ይደረጋሉ። ነገር ግን ተንዊን የለም። ጀራቸው ደግሞ በፈትሐ አይደለም። ተርኪብ ኢስናዲ ደግሞ ዩሕካ ከማ ሁወ
እንዳለው ነው ምንም አይቀየር ሶስት አይነት ያለውን ተርኪብ አራት ብለን ብንዘረዝረው አንደኛው التركيب الإضافي تركيب الإضافي هيك عبد الله مثلا لا جاء عبد الله رأيت عبد الله مررت بعبد الله تركيب إضافي سيون من دون من أرجو يمجمر مضاف بعامل إعراب النادر قالا عامل الرفع كونه رفع النار قالا عامل النصب كونه نصب النار قالا عامل الجر كونه جر النار قالا أنا أعلم جاء فعلنا عبد فاعل هذا رأيت فعلنا فاعلنا هي دمو مفعول به سلزي عبد منصوب النار قالا هذا لم جاء لي عبد نلالن رأيت لي عبد نلالن مررت لي بعبد نلالن هذا لم بي سلالا عبد نلالن ይሄንን የመጀመሪያውን ጁዝ ሙዳፉን ማለት ነው ወአሚሎቹ ኢዕራብ እናደርጋለን የሁለተኛውን ጁዝ ሙዳፍ ኢለይ ሁሉ ጊዜ ምንድነው ሙዳፍ ኢለይ ሁክሙ ቃኢዳ المضاف إليه دائما مجرور كل سنة على المضاف إليه دائما مجرور قاعدة ما استوشى فلذي عبد مضاف الله مضاف إليه عبد مضاف الله مضاف إليه بعبدي عبدي مضاف الله مضاف إليه مهنيا يشجرنا مضاف إليه يشجرنا مول جزء مجرور مضاف دغمو بعامل مسرت رفع هونال بعامل مسرت نصب هونال بعامل مسرت من هونال جر هونال ይሄ ተርኪብ ኢዳፊ ነው ሁለተኛው ምን አለን ተርኪብ ምን አለን نعم تركيب المزج ሲቦይህን እዚህ ውስጥ ነው ያስገባው አይደል ታዲያ ምን ማለት እንችላለን ተርኪብ المزج غير مختوم بويه تركيب مزجي غير مختوم بويه كونه كبعلبك من العالم بعلبك جاء جاء ماذا بعلا لا من إعراب عنا تركيب كلمة على لك لك زيد እንደሚለው زي ያለ ኢዕራብ አይደረግማ زي እንደዚህ በዕላ የሚለው ላይ ምንም ኢዕራብ አይደረግም አላለቀም ስሙ የሚያልቀው ካፍ ላይ ነው በዕላ በክ የሚለው ስለዚህ ካፉ ላይ ነው ኢዕራብ ምን አደረገው ምን ላለን جاء بعلب كو ይሄ مرفوع ነው አይደለም علامه رفعه ماذا الضمه مع التنوين ولا بلا تنوين بلا تنوين لأنه اسم لا ينصرف جاء بعلبك رأيت بعلى بكى سلمت على بعلى من اللي بلزقه من اللي أرجو فتحة كسرة فتحة بعلى بكى لأنه اسم لا ينصرف سيبويه كونس
التركيب المزجي المختوم بويه ويه مالت من أسماء الأصوات نار ويه أسماء الأصوات دمو والجزء من دنا مبني نار سلزي ويه ميلو لي يمتشرشوا والجزء مبني على الكسر من طلع له جاء سيب ويه سيبويه مبني على الكسر في محل رفع رأيت سيب من ويه في محل نصب عرفنا في محل النصب لكن مبني على الكسر سلمت على سيب وي مجرور ولا مبني على الكسر في محل الجر ግልጽ ነው አይደለም ሶስት አረግነ ይሄንን ለሁለት ከፈልነው ምክንያቱም በወይ የሚያበቃና በወይ ያልሆነ አለ በወይ ከሆነ ሁሉ ጊዜ መብንይ ነው በወይ ካልሆነ ደግሞ እስሙን ላይ እንሰሪፍ ግልጽ ነው አይደለም ምን ቀረን አራተኛ ምንድነው የቀረን التركيب الاسنادي جاءت شابكرناها جاءت من شابك قرناها من دون شابك قرناها ቀንዶቹ አረጁ ማለት ጸጉር ላይ ማለት جاءت شابكرناها فاعل في محل الرفع كان من دونه مبني على السكون محكيا ማለት የተባለውን ነገር ራሱን ሳንቀይር መጠቀም ማለት ሒካያ ማለት የተባለውን ነገር ራሱን ሳንቀይር መጠቀም ምንድነው የምናደርገው لا مبني سايم من دونه እዚህ ጋር مبني ነው نعم مبني على السكون في محل رفع فاعل رأيت شابكرناها مررت بشابكرناها من ما يتغيرم شابكرناها محل اعراب يدرجال لفظو ግን ምንድነው مبني على السكون الحكايه ይላል السكون الحكايه እዚህ ጋር ማለት ስለዚህ ሶስት አይነት ተርኪብ አለ ወይም በዚህ ተፍሲል መሰረት አራት አይነት ተርኪብ አለ ማለት ነው ግልጽ ነው አይደለም ሁክማቸው ኢዕራቢያን እዚህ ጋር ነገረንም እዚህ ጋር ባስቀመጥኩላችሁ መሰረት ነው የሚሆነው ማለት ነው ፈስሉን اسماء الاشاره اسم الاشاره ما وضع لمشار اليه وهو ذا للمفرد المذكر اسم الاشاره لما نطقمو አካል የተቀመጠ ስም ነው اسم الاشاره ያ ይሄኛው ያቺ ይችኛዋ እነዚያ ምንላቸው ذا للمفرد المذكر ለአንድ ወንድ ذا ነው ምንለው وذي وذه وتي وته وتا للمفردة المؤنثة سنتقسلن 3 5 ንስቡን የተቀሰለን አጠቃላይ 10 ለሴት 10 አለው አምስቱ በዛ ለሚጨምር አምስቱ በታ የሚጀምር አጠቃላይ 10 ማለት ነው ሲጋቸው ተመሳሳይ የሆነ ሲጋቸው ተመሳሳይ ነው እዚች ጋር ምን አስቀመጠልን በዛል የሚጀምር ዚ ከያጋ ዚህ
ሃን ስኩን አድርገህ ደግሞ ዚህ እንዲሁም ደግሞ ዚሂ ዛል ሃና ያ ዚሂ። ሌላው ደግሞ ዚ ብቻ ያ የሌለው ማለት ነው። ታ ጋር ስንሄድ በዚሁ ቅርጽ በታ የሚጀምሩ 5 አለ፣ አጠቃላይ 10 ናቸው። ዛኒ للمثنى المذكر في حالة الرفع ዛን ለሁለት ወንዶች የሚሆን ነው ዛን። ነገር ግን ከአስማኡ አልኢሻራ ውስጥ استثناء አለ ብያችሁ ነበር ባለፈው። አስማኡ አልኢሻራ ኩሉሃ ማለት መብንያ ብያችኋል። አስማኡ አልኢሻራ ኩሉሃ መብንያ ويستثنى من ذلك المثنى منها ግልጽ ነው አይደለም? ሙሰናዎችን استثناء እናደርጋለን። ሙሰና ሙዘከር የሚሆን ሙሰና مؤنث مثنى مذكر ذاني في حالة الرفع بألف نو ذاني في حالة النصب والجر دمو ذيني تاني مثنى مؤنث لي في حالة الرفع نو وفي حالة النصب والجر دمو تيني هنا نو زي اسكمتله ذاني للمثنى المذكر في حالة الرفع ذيني في حالتين النصب والجر وتاني للمثنى المؤنث في حالة الرفع وتين في حالة النصب والجر. ስለዚህ ከአስማኡ الإشارة إعراب የሚደረግ አለ ብልህ መልሱ ምንድነው? نعم አለ። ምን مثنى የሆኑ ኢሻራዎች مثنى مذكر የሚሆን مثنى مؤنث في حالة الرفع بالالف في حالة النصب والجر بالياء وللجمع مذكرا كان أو مؤنثا أولئي بالمد مالت همزة ومجرشة لا مالت أولئي بالمد عند الحجازيين وبالقصر عند التميميين. تميميين دمو أولى بتشانو ميلوت بلا همزة مالت. إيه لما أنه للمذكر للجمع المذكر كذا من على ويجوز دخولها التنبيه على أسماء الإشارة نحو هذا وهذه. تملكت اسم الإشارة ذا بتشانو ذا كيفيتها التنبيه هسقبان هذا تيه لا يدمك ها التنبيه هسقبان هذه هذاني هذين هاتاني هاتين هؤلاء أولئي ملولاء ها التنبيه هسقبتهم مالذ. وإذا كان المشار إليه بعيدا متى تقوموا أكل ويم نجر روك كهونا الحق اسم الإشارة كافا حرفية. كاف حرفية تسكبالها كاف حرفية تتصرف تصرف الكاف الاسمية. لكن كاف الاسمية استعمال من نار الجاز. كاف الاسمية معناه ضمير باللفاظ آيتنا لا كاف الخطاب يعني ماله السوم عندنا في محل نصب في محل نصب معربنا مالتم محل معربنا وإن كان لفظه مبنيا مالتنا እዚህ ጋር ግን ልክ እንደሱ ካፍ ተጠቀመዋለ ነገር ግን ምንድነው حرف ነው لا محل له من الإعراب. ለምሳሌ እዚህ ጋር መጣለን ذاك ذاكي ذاكما ذاكم ذاكن እንጸና አይደለም للخطاب ከምንናገረው ሰው ጋር የሚስማማ ካፍ ለአንድ ወንድ እየጠቆመን ጥቆማውን ለሱ እየነገርነው ከሆነ ذاك እንለዋለን። ለሴት ከሆነ ذاكي እንላለን። ለሁለት ሰዎች ከሆነ ذاكما እንላቸዋለን። ለብዙ ከሆነ ذاكم እንላለን። ግን ይሄ ካፍ ምንድነው? ضمير አይደለም ካፍ الحرفية ይባላል። ልክ እንደ ካፉ الخطاب فتحة كسرة ضمة ሆኖ እናየዋለን። ነገር ግን لا محل له من الإعراب لا محل له من الإعراب. أما الضمائر لها ضمائر محل من الإعراب اللي أصلفنا يجن محل من الإعراب اللهم. ويجوز أن تزيد قبلها لاما
ከካፍ በፊት ደግሞ ላምን መጨመር እንችላለን። ذلك للبعد ማለት ذلك ذلكما ذلكم ذلكن ማለት እንችላለን። ولا تدخل اللام في المثنى وفي الجمع في لغة من مده مثنى ላይ ምን አይገባም? ላም አይገባም። ዛኒ ላይ ዛኒ ሙሰና ነው አይደለም? ላምን አታስገባም። ዛኒ ሊከ አትልም። ዛኒ ካልከ በኋላ ሊከ አትልም። ላምና ከፍ ማለት ነው። ዛኒከ ትችላለህ ካፍን ብቻ ዛኒከ። ዛኒሊ አትልም። ላምን አጨምርም። ግልጽ ነው አይደለም? ሙሰና ላይ وكذلك من على وفي الجمع في لغة من مده ምን ማለት ነው? في لغة من مده في لغة الحجازيين ኡላኢ በሚሉት መድ ባደረጉት ላይ ምን ማድረግ አትችልም? ላምን ማስገባት አትችልም። ኡላኢሊከ አትልም። ኡላሊከ ግን ይቻላል፣ ሐምዝ ከሌለው ኡላሊከ ይቻላል። ኡላኢሊከ ግን አይቻልም። وإنما تدخل في حالة البعد الكاف نحو ذانكما ثانكما أولئك كاف ማስገባት ይቻላል። ላምን ግን አታስገባም። እነዚህ ላይ ሙሰናና ጀምዕ ሆኖ ሀምዝ ያለው في لغة من مده وكذلك لا تدخل على المفرد إذا تقدمه ها ذا ላይ ምን ማስገባት እንችላለን ብለናል ቅድም? ሃኡ ተንቢህ ذا ላይ هذا هنا هذا ከሆነ በኋላ ግን ላምን አታስገባም። هذا لي አትልም። هذا لك አትልም። هذا ካልከ በኋላ فيقال في حالة البعد هذا كان مثله لبعد ማለት هذا كتችላለህ ግን هذا لك አትልም። ላምን አታስገባም። هذا لي ማለት አትችልም ማለት هذا لي ከሚለው ጋር እንዳይመሳሰልበት ويشار إلى المكان القريب بهنا أو ها هنا ለቅርብ ቦታ هنا هنا ها هنا ማለት ይቻላል። نحو إن ها هنا قاعدون وإلى المكان البعيد بهناك أو ها هناك ها هنالك هنا هنا ثم እነዚህ ሁሉ للبعد የምትጠቀማቸው ኢሻራዎች ናቸው። ثم ግን ثم መባል የለበትም። ثم حرف عطف ነው ሌላ ነው። ثم ደግሞ اسمه الإشارة ስለዚህ ለመቆም ስትፈልግ ثم ነው እንጂ የምትለው ثم አትልም። ብዙ ሰዎች የሚሳሳቱበት نحو وإذا رأيت ثم رأيت وإذا رأيت ثم إشارة ثم. نعم. فصل الاسم الموصول. الاسم الموصول هو ما افتقر إلى صلة وأعد. اسم موصول من لو صلة أعد مفلق سم. صلة مالت جملة عرفت نجر. أعد دقمو ضمير. السنة علم صلة مالت كنفست جملة مالت تشلالة. أعد دقمو الضمير الذي يعود إلى اسم الموصول مالت ضمير واسم الموصول مملس ضمير رابط جملة كاسم موصول جاء ميتساسر ضمير مالت وهو ضربان نص ومشترك. اسم موصول هلتين نصنا مشترك. نص من لو لا اسم موصول بتشا من التكماتشو ناج اسم موصول بتشا هنا ميماتوت عندنا ሁለተኛ ለያንዳንዱ ለምንፈልገው የምንጠቀመው እስም መውሱል አለ። ለምሳሌ ለአንድ ወንድ አለ፣ ለአንድ ሴት አለ፣ ለሁለት አለ፣ ለብዙ አለ። ግልጽ ነው አይደለም? ይሄንን ነስ እንለዋለን። ሙሽተረክ የምንለው ደግሞ ምንድነው? እስም መውሱልም ሆኖ ሊመጡ ይችላሉ። ከእስም መውሱል ውጭም ሌላ ኢስቲዕማላት አላቸው። وكذلك አንዱን እስም መውሱል ለወንድም ለሴትም ለሙፍረድም ለጀማዓም ማድረግ እንችላለን። ግልጽ ነው አይደለም? ያመጣልናል ምሳሌዎች። الذي እነዚህ ምንድናቸው? እነሱ ናቸው
ነሶችን እየደረደረልን ነው። ፈነሱ 8 አልፋዝ ነስ ምንላቸው 8 ናቸው አለ። الذي للمفرد المذكر التي للمفردة المؤنثة اللذان للمثنى المذكر لولا التونج اللتان للمثنى المؤنث لولا السيتوج في حالة الرفع الزيغام اسم موصول لي من دنو إعراب ميدرجو قالوا مالته لك اسم مشار عليه استثناء عند تدرج الزيغام مثناوج من يدرجالو إعراب يدرجال من تلاله في حالة الرفع اللتان تلاله في حالة النسب والجر دمو اللذين اللتين تلاله واللذين واللتين في حالة النسب في حالة النسب والجر والأولى أولى ميلون دمو والذين ميلون بالياء مطلقا للجمع المذكر بالياء الذين ميلو باء مطلقا يعني بهلم وجه ماله في حالة الرفع وفي حالة النصب وفي حالة الجر أكيرا الذين ميلو كزامنا على وقد يقال الذون بالواو في حالة الرفع لكنه قليل الذين ميلون في حالة الرفع الذون ميلوبتوني ذال نحن الذين سبحوا الصباح يميل أنت قتم الله نحن الذين سبحوا الصباح كذلك نحن الذين بايعوا محمدا على الجهاد ما بقينا أبدا نحن الذين بميل تزكبان نحن الذين بميل ماله نحن الذين مثلوا الذين في حالة الرفع ماله وفي حالة النصب والجر دمو الذين ماله ነገር ግን الذين ምንድነው ናዲር ግልጽና አይደለም ናዲር ብዙ ጊዜ ቁርአንም ላይ የምታገኘው በአረቦች ንግግር በአብዛኛው الذين ሳይቀየር ነው في حالة الرفع وفي حالة النصب وفي حالة الجر الذين ግልጽና አይደለም ዋው ማስገባት ናዲር ነው ማለት واللائي واللاتي ويقال اللواتي ይሄ ደግሞ لجمع المؤنث ለብዙ ሴቶች የምንጠቀማቸው ናቸው እነዚህ በአጠቃላይ 8 ናቸው يعني الذي አንድ ትላለ التي ሁለት اللذان ሶስት اللتان አራት اللذينና اللتين አትቆጥርም ኢዕራባቸው ይለያቸው ኡላ 5 الذين 6 الذين አትቆጥርም اللائي 7 اللاتي 8 اللواتين አትቆጥርም اللاتين ጀምዕ ሲያደርጉ በዚህ መሰረት ከሆነ እሱ እንዳለው 8 ይሆናል ዝርዝሩን እንዳለ እዚህ ጋር ያለውንም መቁጠር እንችላለን ችግር የለም نحو الحمد لله الذي صدقنا وعده الذي عندنا نعتنا لله لميلا ማለት قد سمع الله قول التي تجادلك للمثنى المفرد ማለት للمؤنث المفرد اللذان يأتيانها منكم لما انه للمثنى المذكر ربنا أرنا الذين هي راسنا قل زي في حالة الجرم ربنا أرنا أري يميلو فعلا على لمن فاعل ضمير مستتر أنت نا مفعول أول الذين مفعول ثاني منصوب والذين جاءوا من بعدهم إذا مو جمع مذكرنا واللائي يئسن من المحيض جمع الإناث اللاتي يأتين الفاحشة جمع الإناث جمع الإناث ولا تهلو مالت اللائنا اللاتي عندنا اللواتي بالا نادر نقول اللواتي النزي نص نص ያልናቸው ከምን አንፃር ነው ከሁለት ነገሮች አንፃር አንደኛ እነዚህ الذي اسم موصول እንጂ ሌላ ነገር አይሆንም ከስም موصول ውጭ አይሆንም
الذين اللاتي ሁሉም اسم موصول ብቻ ናቸው ከዛ ውጭ አይሆንም ግልጽ ነው አይደለም ሁለተኛ ነስ ያልናቸው ለሙዘከር ሙፍረድ አለው ራሱን የቻለ ለሙአነስ ሙፍረዳ አለው ለጀምዕ አለው ለያንዳንዱ ስላለው ነሳል ሙሽተረክ ምንላቸው ግን እነዚህም ብናይ ስድስት ናቸው ሙሽተረክ ምንላቸው መን ወማ ወአል ወአይ ወዙ ወዛ ስድስት ናቸው ሙሐፈዝ ከፈለክ ሚማኒ ወህምዘታኒ ወዛላኒ ማለት ይችላል ሚማኒ በሚም ይጀምሩ አሉ አይደል መንና ማ ህምዘታኒ አይና አል ዛላኒ ዙ እና ዛ እነዚህ ሙሽተረክ ናቸው ማለት ከሁለት ነገር አንፃር እነዚህ እስም መውሱል ሆነው ይመጣሉ ከስም መውሱልም ውጪ ይመጣሉ እስም ሸርጥ ሆነው ሊመጡ ይችላሉ እስም ኢስቲፋም ሆነው ሊመጡ ይችላሉ ግልጽ ነው አይደል ከذلك ለምሳሌ መን የሚለውን ብንወስድ ለወንድም ይሆናል ለሴትም ይሆናል ለሙፍረድም ይሆናል ለሙሰናም ይሆናል ለጀምዕም ይሆናል ግልጽ ነው አይደል ለሁሉም ይሆናል ማለት فهذه الستة تطلق على المفرد والمثنى والمجموع المذكر من ذلك كله والمؤنث لولم نتقماچواለን ከዚህ ጋር እናነሳለን ኢንሻአላህ ተዓላ የሚቀጥለውን ደርስ አላህ Subhanahu Wa Ta'ala በሰማነው ተጠቃሚ ያደርገን ሰለላሁ ወሰለም ወባረከ على نبينا محمد وعلى اله وصحبه اجمعين والحمد لله رب العالمين